الحمد لله رب العالمين، بسم الله الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم، والذين يتوفون منكم ويذرون أزواجا وصية لأزواجهم متاعا إلى الحول غير إخراج، والذين يتوفون والرندؤن منكم إسنرا جمات الإيرات الرا منكم إسنرا جمات الإيرات الرا دؤن ويذرون لكسني أزواجا جارتي لي لكسني دؤن خنرتي ونجروا وصية dhaamuutu isinirra jiraaya dhaamuutu isinirra jira yoo wasiyatan dhaamuutu irra jira li azwaajihim jaartiilee isaaniitiif dhaamuu irra jira dhaamuutu irra jira mataa'an qanani'uu ila alhawli hanga hamattakkaa qanani'uu gayra ikhraajin osoo mana irraa hin baane amatti akka qanani'uu dhaamuutu isaanirra jiraaya oguu du'uu deemu namtichi dhaamee haa du'uu amatti akka akka qananiitu jaartiin mana keessatti qananiitu osoo mana irraa hin baane amatti akka qanani'i je'ee jaartii isaatiif dhaamuutu irra jiraa jechuudha oguu du'uu deemu amatti tokko jechuudha amatti tokko akka jaartiin qananiitu osoo mana irraa hin baane qananiitu dhaammatee du'uutu jammaata dhiiraa warra du'uu kana irratti dhaamsa kana godhuutu isa irra jiraa jechuudha garseemma wallaziina warreen yutawaffawna du'an minkum isin irraa du'an jammaata dhiiraa irraa baan ويزرون لك سنيد أن أزواجا جارتي لي لك سنيد أن خنرتي ونجروا وسية آمو تؤسان رجرايا لأزواجهم جارتي لي سانيتف متاعا قننئوا آمو إلى الحول أمتك وكك أننيت غير إخراج خمن الرامبان أمتك أكك أننيت جارتين خنر آمني دؤوا تؤسان رجرايا jaarsootii silaa du'an san jaartiilee lakkisanii du'an san jaarsootiin tunii wanni isaan irra jiru maali jaartii isaaniitiif amatti akka intal amatti akka qanani'ii amatti akka mana keessaa hin bahinii qanani'ii ja'aniiti jaarsootiin du'u san jaartiilee isaaniitiif dhaamanii du'uutu irra jiraa jechuudha kuni awwala islaamaati kuni shaarame awwala islaamaa akkana ture jechuudha kamtu shaare kashaare arba'ata ashhurin wa ashraa kajoosanii shaare jechuudha baatii afurii fi guyyaa kudhan gufufattii kajoosan santu ka amataa kana shaare jechuudha dur awwala islaamaa hogguu dhalaa takka jaarsi du'e hogguu du'uu deemu maal jeedhaam amatti akka intala mana irraa hin bahin jee dhaama jechuudha amatti akka heerumtu jechuudha manuma keessa qoqqoyyifattee tottolfattee qananiitee manuma keessa teessi jechuudha gartee amatti tokko mana irraa hin baatu jechuudha awwala islaamaa ture awwala islaamaa akkana ture jechuudha wallaziina yutawaffawna warreen du'an minkum isinirraa jammaata dhiiraarraa du'an ويذرون لك سني أزواجا جارتي لك سني دوان خنرى وصية دامو تؤسان رجرايا لأزواجهم جارتي لساني تف دامو متاعا أكاك أنني تجارتين إلى الحول أمتك غير إخراج وصو من الراهن باني أمتك أكا جارتين أنني تو داماني دؤوتو إسان رجرايا خامتك أخو شارمي موكم kamtu shaare dur dhalaa
dur dala islamumma jura dalan hoggu jarsi raju e mana tokko darbaniti manu masan amata gutu tesi huccu jarsi hoggu due itidu tesan huccu hoggu jarsi due firra qabdu san hinji jiratu qaman diqattu in total fattu gartemi amata gutu nyata hula jalan khananif mana khoba khayna amata gutu dur amata gutu bobotolloitetu bobotollentu huccu jarsi due insan khafran jijir qonqo nya hula jalan khananif khoba tes amanne ogudu me sare wajji wali dan sare wajji sare wajji wali gudun fan si fi sare amata boda ta sare wajji wali damte jarsan arkat kam jarsa arkat ta vitamin abdetun ta amata gutu ula jalawa onni takka onni tayintu qarjijjawe qabni qarjijjawe fokkote akasitte ogu achi rabate sare wajji wali dan ولي في سري سي في سري مدافع في غندرة أجمع مرات تفعل سني أمانتين أول إسلاما دندما تشيسي الألاتن أكيجي أمتوكو إسان أمتوكو إساني سن رانتوين غرومو متاعا حاق أنا نيتو جي أمتوكو حاق أنا نيتو يا إيه نياتا سانياتو أوفتو كسيمي إيه حاق أنا نيتو جي هاي تتولو جيها ويسي ما ويسي اسلام ما قام درا ويسي يكول وان درا نسان قد انسان دي بيئتي خناس اول قدس خانما امت تكا خناس اول قدس اشاشالون بيتوت باتي افوري في مغد دي بيس ويا خدان دي بيس يكول اما سيجل جرا اكاس يكول اما سيجل فإن خرجنا يو في المات ثاني تيمبان دلالينتو من الرخا اما تكم بين انجني فان خرجنا يو في المات ثاني تيف بان فدي ثاني تي يو بان دلالينتو فلا جناح عليكم دري سيرتن جرتو يا هي نغري ورت لغا دلا حركا قب يا ابوتي انتلا دري سيرتن جرو يا يو اسين في المات سيتم بعد ايه فيما فعلنا وانت لالين تنقضن خيست في انفسنا لبو ساني خيست قضن ايه من معروف تولان قضن اكا شريع الرامبانت خا هدون قيفا خا ببرين معروفا تولان اكا شريع فرسنت اكا شريع الرامبانت ايه aka shari'an falle sinitti lubbu sanirat yo dalagan hindiloitan ekha shashakatte uffatte akasitti amasida dagare satarate obat shitto yon facafan yon kuqifan bi ma'rufin tola yo bahan hindiloitan isit isi worita liga entalarka qabu hindiloitan ya فإن خرجنا يوبهن دلالينتون دلالين أمتا تاعجي ربين أمتا تاعجي ينقو يوبهن في المات ثانيتي يوبهن إيه فإي ثانيتي يوبهن فلا جنا عليكم دلين سنرة تنجرو ياهن أقر ري ورطة لقاء انتلا حركاق أبو دلين سنرة هنجرو يا فيما فعلنا وانقودن خيسة دلالينتون في أنفسنا لبو إساني خيسة قودن من معروف تولانغودن اسوهم قوقيفن اسوهم ببرين غرتي اسوان ايراف نما افيرون غودن معروفان تولان اكا شريعه رامبانتي يو غودتن خنا خيستي اكنا جوي سترتني خا هيشتون ديباتين خاوا بريدومينا نما هركيسون غودتين يو بهن هندي لاوتني هندي لاوتني يچود
والله رب عزيز انجفت عدايا نما دانغا ساج ابسي سيرا ساج ابسي اجج زاف ليس انجفت عدايا حلو الرابهون جند رب يروفدت حلو الرابه حكيم امل لي وان خراغ وخيست سيرا باسو خيستيس اوغي سايا سيرا باسو شريعه وان خراغ وخيست ربي اوغي سايك اوغي سايا اكس وللمطلقات دلاله كمتف دلاله كمت دلاله تناف متاع وان اتقنني اني اتقنني اني تو اساني جرايا وان اتقنني ان بالمعروف تولان تولان دلاله جزي كمت دو قد لك سنايا وان سين اتقنني تو خنافيا ما ريمت ما ريمت ما ريم لي دمخون وان سين اتقنني تو اكا قولي لما تنتاني خابلسو بلتيس دباني وان بروخ ايجتك ابتو سكندبني سيجلي بلتيس دبدي وان ايجتك ابتو سكندبني سموسي لا سموسي لا تيفي قلبي سي لا ججبي سلاف قرتي بلتي قل لكيف تيمي وان بروخ ايجتك ابتو نغري دكانة كل تبنت تخا مخينا ويلي تاتو باجاج تقول لي مانتان تمسروفة قلت وا اتخنايا حركة قلنا منا حالا قيدي دي بيتي نبري دابو حاروة راجيرو وكان ايقل لي اسين تدرساني متي قو درساني متي خان ارتك فخجيروساني متي اسين درنا ما دبا اجتبا سامي ارما قالان سيدان جيروها مقالان سين جيرو ارى هرمتي قلتي جانيمي هرمتي باتي جانيتي اكا دورتي نمني اكا ستي خالو انا قداف نفقا انا قداف ماري انا قداف جي اكا ستي بر هرداد ابن جيرو ور اما اكا دورتي اكا سيمي تنافو اسينيس مقالان سيدا اكا دوروان انجر يجا تنافو نغر قنانيسا يا قنانيسا قنانيسا واخناف جيتشون وللمطلقات دلالي هي كمتيف متاع وان اتقنني وان اتقنني نيتو اساني جرايا وان اتقنني ان وان اتقنني ان وان اسين يتقبط راس مال مالك انغتو خنا إساني جرايا بالمعروف تولان تولان حقا خون ديركما ديركما يا خون على المتقين ور ربي سجات الرتي ديركما هيا ديركما هرمتي باتي قل لا أماس من ساني قلتي بيخي ورسي تو الفات ورد تربعات هاتي بيخ أمبودا قندينوها يوم واقبات تيو خيششين ياتي موكم وانسين ياتي مي هني فتنغا هني فتن هني فتن جيجو تنافوخ حق ان ديركما على المتقين ور ربي سدات رت ديركما يا ديركما هيرمو في اللي مولي نينديس مالف جنانو خيسي فود اللي ول غرغار رجي فودا كزي فودا ور ما قال ما دا فود اللي ايه غابر اني لين نغر ايه ولا غرغار راجي تو مفود دفته هرم ديبوني اندي سموكم اني اندي سيكو تنافو اكنا ول دندمچي سايا ول همبيسا جاچو رابو ول همبيسو چو ول دندمچي سوچو حقا ايه خنجر قمايا خنون خن على المتقين ور ربي سدات رتي دير قما هايچو ول دندمچي سوخن خربي سداتوني خنگا خان گويو زيرو مرة أجل سيسا درقا مال فكات كسيمي در أرجي فكات إيقا ميكاتو أنا جراف أنا هنغنى خفل جئي درقا مامي أرنجرو كسر تنافو
إفيفو تواك أبدو توك أبدي سين الرا توادلي دو توك أبدي كل كذلك خونو أكت أكا أما دبت مخانتي يبين الله لكم إفا إسيني قلت رب آياته آيات ساخة قرآن أكت إسي ربي إسيني إفا قلت شرياسة أكت خونو ربي أدى إسيني باسايا دينسا أكت شرفي أديسي مليسي أكت خونو أدى إسيني باسايا لعلكم تعقلون أكاين أغرر أقلي أو أقلي هورتني فيها لعلكم إيه تعقلون أقلي هورتني فيها أكهوبتني فيها إيه كهوبتني فيها كذلك أخونا أكت أكأما دبت مخنت إيه أكنت تخونا يبين الله لكم إسنف إفقلت ربين آياتي آيات ساخة قرآن أكت ربي إسنف إفقلت شايا شرياسة دينسة خنو أكت ربي أدسني باسايا لعلكم تعقلون أكا أقلي هرتني في أكا هبتني في يجيك إيه مي مال ترسي في مموضة قرتي جار ساري رخاي جوالي ما توعدب دبين كما ربي تيواتا كرف ليك إيستي أفت إيه؟ شريان ألا ميدي شيخان ميدي مالي شريان ميدي شيخان ميدي مالي يا خامن الله فرتي اكسيدا ها كسيمي شيخ جوامتي خبيره غند خيساجر ها سايكو سني دلا ها ارانياتي اكسي اولي مالي دبي سيدا راراسي ديس ني هاسو نغزي جان ها شاين انن قبتي فون جما بوكيس اينو فاسوان خانم خانم بيتي فاسون خا اتي هو اوس حق خيسيفين فود اوس برو اسونا غنا اوس جان بروس افتاني دبرس كسيمي مسكين تيتيم بودن راها فويت حق ما خي يسنون فدويت مالين فدا ورقمتي يقفنا خنو مالك ايرانا فوتني سين فدويا ايغا مالني خن توري مهري توري متاع خربين خناجي يخونو استوري ترسيسي غا من قدون وني ترسيسي في مال بيتا بارجان ترسيسي خا نترسيسي سافر لا فرار كي سافر جاني ما يتفرى مسكين تتين ورقوبتي ينفدا ما لنسا فنياني نهابو جت ها ما لنسا فنياني نهابو جت أكاسي جيرو زيرو را إيجالو سودي خطي غنا وافوفنانتي يو غنا على تيسي أدور خيسا واغور غورتي يو خربشاني خانا ديمتي مسكين تتي يو بشاني راحفتي بي سودي سن ديت إيجابرومتي يو خين خارتي خراواني خانتي براها غموجي ليبيا خيستي الله تينيات يلال مسكين تتي أكنا قد يجب جارتم مال إسامة لنتاتو يو هي خي جرات مال وقب سينيسا سيو سم جرات مال وقب كنا قولن جيجو قرتم من قدون خنياتي كسي دبيسي لفار كسي لن نقافتم شي لا لما حقني لا لا لما ويم بسي سورة التلاخي سكزيها سوين حقا لا لا حقوسدي ربي مال جي حقوسدي ومن يتق الله يجعل له مخرجا ويكر اجدبت اينو بنا ومن يتق الله زر يربا نور ومن يتق الله يجعل له مخرجا دي بي حاسه يا سيتي ومن يتق الله يجعل له من امره يسرا دي بي مال دي ومن يتق الله ها حقوسدي جنبو ابو ربي سدا دا يما تديرا ابو ربي سدا دا حقوسدينو ومن يتق الله سنسبا نابخ يا بحر دالك دالك خنبان على يا ابو لي صبر الم ترى اتي نغري يا ابو لي صو يا نما قران اقرا وج يا نما قران دقي فچ جري نغري اگرتي واجاي بونغوني اگرتي واجاي بونغوني الى الذين خرجوا كما ورى كما ورين به من ديارهم غندساني ترابه
وهم إسان ألوفون إيه كماتمي لك هوم بحن قند ساني ترى بحن حذر الموت دوات إيفا بحن إيه جرخنا لالتي أجائب انقونيه هيات ورى دوات إيفا به دوات لك دوات إيفا لك دوات إيفا به بكما اتلاك انساني دوانا مص اتي اسان خنا لالتي أجائب انقونيه هيات فقال لهم الله ربي انجئين وقو اسان دوات إيفا بحن بكما ايسان سنت تموتو جيه سمبود أشمتي أجيس سي أسي دو أسودا أسي أي سيتي بكما أي سنتي دو إجيس أجيس مص قرتي ثم إيغانا أحياهم ربي جرس جراجس أما سجائب أما تقبود جراجس مي جرى خنالالتي أجائب انغوتوي هي جرى دو أليف بيير رابيه بكما سلات الايسان سنتي دوا ديفا دفتني إيه ندي ديمي اسمتو دوا جي اجت مهجيز ديبي امتا كوبودا خاص مي اتي اب بليسو جرخنا لالتي اجايبا نغوتو هيا دوا را ديسون إيه وارا وادوا ديسيتيف الراهيم باتو يا كسيمي ادوا ديسيتي جلان باو جندسا اينما تكونوا يدرككم الموت بكما فيتن يجراتن دوتي سن دفتيا ان الموت الذي تفرون منه فانه ايه ملاقيكم دوتي سن ديسن سن مد قبديا الم ترى اتي نغر يا بليسو يا نما اغليكم يا نما قرانا قراو جرون اغري اغرتيو اجايبون غوني إلى الذين قاموا ورين خرجوا بهم من ديارهم غنجساني خيسابهن قيساني خيسابهن وهم إسان ألوف كمانت من خلق كومن نمكم ترباتهم جان نمكم ترباتهم كمانت من خلق كومن حذر الموت دو أسودا دو أسودا بيساني خوليرا دفي جان لكوب أباسنغا لكوب أباسنغا كورونا كورونا دوفي جامبي يساني لوكو ابا سانغا لوكومني ابا سانغا دوفي جان يا ابليسو درس غورتاني دي منجان وهم انسان الوف كمانت من خلق قوم حذر الموت دو اسودا قيساني خيسابهن لوكومني ابا سانغا دوفي ايه كورونا خجان نجرو دوفي بهن فقال لهم الله ربي انجئين جرسن وقو قندساني خيسابهن بكما اتلئيسن سنتموتو جينيا دعا جيني بر ايه ثم ايغنا احياهم جرا كسي ربي قويا سدد بودا خاسي سنجان يخين امت قبودا يكون امت قبودا نبي انساني اتي للبي خيبر خان اما تقودا نبي انساني للبي خان اتي للبي خان جتشون ايه اكاسي جراتن اما تقو جراتن لمن اماس مي جرسن اجائب انقوتوي اما كان يتشون لا ملجا من الله لا ملجا ولا منجا من الله إلا إليه قدر ربي إسد ليست إسد ليست قدر ربي ليس ليس وربي مرتس ليس ليس أسيدوا ليسني أكدوتي إسان أسان دورة جرتي أكد بيأتكمني أباساً قالوا في إرائي اللي هنغوداننا إتلين لكنا أنجنني نبي ونقول الله قرآن خيني خير جرتي موكم الدنيا نشوفها نيد يوسف نشوفها تبر الدنيا نشوفها تبر تياري تكو أسين خاو باسني تكو أسين ديمة بيبرون دكو كسيمي مركبني تكو خيء بيبرون دكو يشود
خاچی گمانن دفو خاصی چندیم مالی جنانو دعا سودان دیمینا رکوب سودان دیمینا چو جرخا اما جر رخنو رکوب سودان دیمی تو ما دعا تندینی بر رکوب سن را جندما چونی مالا بر رکوب نیسان گری نما اجیسے گری ہم بیسونی مالا گرو مو بکر اگن سن رب بینچو فسانی فتح چون اکر روبا منچ ارو را جرت لیسانی سما روبا منچ ارو را جرت لیسے جی چون خمتور نما جیسا رکوب سن را بر جندما چونی مالا بر لیکن ترب بیتا چک اپیس سن سن دعا موندون سن قوتد دعا جدك فقال لهم الله ربي نجيني موتوا دعا أسدوتين جرت يتني دفتني دعا جين ثم إيقنا أحياهم جراك سيا إيقنا جراك سيا جرسا إن الله ربي لذو فضل أبا أرجاتي على الناس إن من أمرت أبا أرجاتي خنما إن من ما بديد لك روباف دچین اکبیک التوف گودا رحمتک اللہ انصافک اونکو خنافیا خنم نمی بدید لگو ابا ارجاتی على الناس المنا مارتی ابا ارجاتی خنما بدید لگو نمی خون خنما خیری دا جلینا دا لگو ربین نمی جراتا ایچو نمی خون ولیکن اکثر الناس امو ارہدون ما لا يشکرون ارجم ربی تنرتی شکرنیا قول اي ربي تنا اي رتي شكرني اي رهد دنما اكسي بر لكمني ان اگر ابو عبيدة جاني بر لكم خنان دوئي بر لكم عباس انگا خنان دوئي اندیمو جئان بيدكم ني خون خيسه دفه نبي خيسان بهنا جيت اكسد دويبر اكسد دوي اكسي نمني دندما تخنت الدنيا دنگ جوني دندما كيسه مال نيتا نمو قفچو سنيتو الدنيا دندما كيس سلا نمني هانغد اوميسني اول دو متري نمني سلا نمني طيارانيس مخينانيس مركبان دول خيسه يايمو حديث غيثتي لا عدوى لا عدوى يا نبي لا عدوى ايكن لكني اندبرو حديث نتقم موكجي قال اتوقب قال اتوقب قال اتوقب انقمنين الدباسة بشان اوباسة جي خاك اتوقب في خاك اتوقبن الدئيقاتي بشان ولت انك اناجي ادد بشان اوباساجي ذو اسيتي دكمن دبر لا عدواجيتي نبي اسيتي لا عدواجي دكمن دبرجي اكيتمو دكمنني دبراتي غالقيتو قبو حقيتون قمنن ادباساجي اسيتمو لا عدواجو دكمن دبرجو حديثني لمان خني ولين فاليس اي ولين فاليس اكيتي ولين فاليسني لا عدوا جچونخني دكوبني سبب ربي تيملي هندبرو يچول اچتي غالچ اتو قبو غالچ اتون قمني را ادباسا يچون ني دبر يچو اگر سي زامي جي ادباسا ني گب اسيتي مولا ادوا يچون هندبرو يچو دامي اوگو سلا كم گوني ولي ارارسن دكوبني لا ادوا يچوخني لكمني سبب ربين يا ربين ختم ملئ اندبرو جاتشو لاتي يخناتشو هديثة وقو سمالتا خانوما النبي ولنتين الدباسة جئسن سنو سبب ربيت ملئ سنو اندبرو يتشو لخناتشو تنافو الدنيا ولتش افتشو سر ما سر ميت سر دابر سر دابر سری میتین جی ابلی سو سری دات تا کو گاف تو کو ور گاف سو ول وجی ول گئی تا کو نے مال جی سیت خونو
نمو سلفي الدفقاتي سلا تجرا نمني متر تكتك الدفقاتي سلا تجرا نبي نما سلفي مري رحمة خير مري ميجي عن سلفي مري أبارس نبي سل أبارس نبي سل نرى أولو را ها خورونا نك أبوتي ميلك يمت أنسيتين سلاة جيبر لا الإسلام أكنا فاتوكم إسلام أيليك أبو توكم نبيين قال إتوك أبو خان الدباس عن جنة لا عدوى لكمني سبب ربيتي ملي اندبرو سبب أني دبريتشو لفن خيني إيجاز لكمني دبرون بيكامي إيه أتي مالكو لكم هنجد أن دوتي خرات لكمني نفني سن دلقو من قبضوات إجبات مقول من قبضو إيه خبر دي يكون إسلام ما تنلال إسلام ما تنا إسلام خموت أتي توقف خدمك أتي توقف يكون إيه أبا نبين نبين إن أقرر أتي لكم نسك أبي سنة إساتين جبي إساء ميلخية مت أنسيتين جي أتي كسي أجيس الرامال هجاك أبا نبي الضرورة أكرر تباح المعذورات الضرورة تقدر يعني بر على قدرها تقدر رجال درك أمني توكو هنقومهم ناسا سنتي هنقومهم ناسا سنتي شلقا ما جان كسيمي لكمني كسين نمقا قاموسا سن. هنقومان نمقا قاموسا فرماتا تغني تغا أكرم أول النكئتي قرتي أما إن الله ربي لذو فضل أبا أرجعتي على الناس لما نمرت ولكن أمو أكثر الناس إرهدون ما لا يشكرونا قولي ربي تنتي ربي شكرني وقاتلوا في سبيل الله لولا خرا ربي خيستي لولا جاكي ربي أكاول أنتوف جاكي توحيدا أكال الليفتوف كلمان توحيدا أكال الليفتوف خرا ربي خيستي لولا دولا أبساوا وعلموا بيخا أن الله رب سميع لقياد آيا جتش خيسا لقياد ويواتا إسي ويواتا يا ربي خراخنا رنو تمسي يتني قرقارتا إسي نقافتا ربي لقايا عليم حالا إسي نتجرتني إسي نبيخ نيات إسي تقنما باتني في إسي نبيخايا دي ربي نسرو باتمو قنق أوف ديم تمو قر سيفة شوف ديم تمو لقي سيفة شوف ديم تمو جينو ما ديزا ملوسو ديم تني ربي النبي خايا قربان توكو إجر سيفنا في دولا جي نبين توكو مو هجا هجا أباسات دو امي دور هجا أباسان خبالة كو ديمتو هجا دور غندخ نيا في غندخ ولو لجرا غندخنا دور غندخ نيا لكين راخاسا جي هجا بود أفلولا يا توكو توكو مو مالي بلال تكو سينغر يا كجي نزار جاني فلول تكو غرسي فچو فلول تكو حجاب لولامي خميد دوبا خنا قيسا قال ربي قيسا قبساوي نانو من قاتل لتكون كلمة الله هي العليا نما جك ربي الفود داف دي ربي اكد رانوف دول سنتوتو شهيد يا جاماجي غرتي ولا بابر نملخد ولا بايچو وقاتلوا لولا في سبيل الله خلا ربي خيست لولا أبساوا دي ربي القبو داف أمنتين أكل لليفتوف لولا وعلموا بيخا أن الله ربي سميع جتش خيسا ندقا ويواتا في إينا خيسا ندقا عليم نياتي سن لني بيخايا نياغا نما باتني سن دين نسروف باتم مقابر باتم كسيمي هجاء هجابه داف إجاب بلزخياتين خفرت دا إجاب مارخينيا دور غندخنا وجين ونيتك أمنايا دور ورخينيا ولو ليا أما هيري إتي أركد دي أمان تنخيس الرا خفرت دايا مجار كد دي يتيخا نجرو وانا كنا جلابر من ذا الذي يقرد الله
أين يطور لكيسا ربيف قردن حسنا لكي بردو تغنغو من قم تعالى ألان قم قلبي قلو قلو دان نيا بردو دان أين يكن لكيسا يا أتوم منا ما على على واسي خلو نفتا أبو بليسو ننجين قاني نما كما واجو واسي خلو كما واجو بقى يا ذا يسي خلو ما هو يوم بيتني سين؟ ما الله كتوك خانديه بني خكمنا مرة فرون توك خجويا تينكي تيجاني ولي كبر بيتني؟ ها؟ تينكي سعيو سير دوفتيه أتيفي ستمسي غير غراني بيخ؟ ها؟ ما هو يوم جاني خكمنا مرة غورن استي ما توم برام تازاري؟ إنديه بوكوبي ميتيس ما هو يوم جاني؟ هم؟ غرته؟ نما أك ما هو يوم دا واسير رافورون فيتات؟ ايه اكما واجو سيخن ان فيتوبر من ذا الذي اين اني يقرض الله خليك اي ربي قرضا حسنا لكي بريد دو ربي لك اي سن اين يا لكي بريد دو غنغما على على ايه هنكم يداعفه ربي له اساف دچا قول لك اساسا اضعافا دچالي كثيرة هدو إساغون إيه انت رستي ترستي حلال تربين دچاغو ريسي خانو تربي سم حلالي بيته تساسا إيه تساسا حلالي بار إيه إن الله طيب ربين غاري دالا لا يتأي لا يتأي لا يحب إلا طيبا غاري ما لنجالته يا من أنفق أنا من تيخنك قدر التمرات من كسبي من كسب الحلال كنت وان تمرات كنا من صدقتي هري إساء حلال را صدقتي ربي نقود جسافيا كما يربي أحدكم فلوهو أكتوكو خيساً إلمو فرداو قد ستي وأنت مرك إتعوساً قد سافي ربين حتى تكون مثل جبل الأحد هنغا واني تمرا جيسوساً هنغار أحد جيسو فيت تجاجلي تجاجلي في ربين أكا إلمو فرداو تجاجلي قد سنساً أكسي ربين وأنت مرك إتعوساً تجاجلي في غار أحد صدقان ساعه تمراسه غار احد جيسي ابو يا قيامه دچم دچم يكون اكنا يكون فيداعفه له خيساب دچا قول ربي لي قيساسا اضعافا كثيرا دچاله يدو والله ربي يقبض من ذا الذي يقرض الله كذا ان خنبو ابو دحدح في قلب يا دحدح جينجا ربك أبين يخين يرى لك إنو قافتي لك إنو قافتي ها خيجين أيروتنا ربي لك إيسنا أيروتنا أيرو خيسي جروتنا تمرة هدو إبشان قبتي أيرونتو هدو إبشان خيجين درسة قسي درسة خيسا قورتي أجي خيسا قلاني بر خيسا قورتي ها تكاوان بواك ابو ندريني تنجان الرملي جارتي اجابت تكاوان نفيك ابو ارمندري دي ملي تكادري دي ميتو ايه هوغو ايرو سان خي سابان جولين مندريني مروچوف جولين جدي كونتون فري مودانا تشير جولو خنا مروچو ينان ايسا يترا اوركي تيرا مودا خي نيامتي ربي لك اسني جرا تيرا اوركي تيجا جارتين ابو دحدا جولين ايرو خسياتو درس غورتني خدرس غورتني ديمن جولين هركلاتي مرچو ديمتي جولين اوركي يا خينيا متي مودهت خينيا متي ربي فليكيسني اما مودي خينيا متي غرتي كسر ربي ليكيسر اتبيتوني ما اتولالتوني كما مارسي يوتبيتو والله يقبض ويبسط ربي نغري أبا فالإرتي رزقي ساعة إبسة
ويبسطوا أبافد إفلني بلسا ربين إيه خفلتني نبسا مالف نبيخا إيه قبيني إسندندو إسندندو قبيني يوان قد اتخنن نبتران بينجرات جسو ويبسطوا أبافد رب بلسا نتولا نمني قريقي زي واخنا نف نتولا هجوما واق أبو قرآن كرا هجوما واق أبو وكتب مناسا رامبوتو أبو مسكين نعيم عادي ما جابر آه جاء يجون كبين يكون إذا ترجع قرين مو مسكين ما إذا ترجع مسكين ما إذا ترجع تنافرت إبس ربين مسكينة أنا إني خكسا سجاجا أفتي سلفي درا قرآن سا أو قول أيكو غاري خان اتخننان فوت مسجد ابين غارين موك ابين خانا ايساتوچ مركزي بر ها موكرا يو موكرا مس قرب روتينيس خيتليبي زغناس ني اوبسا يتليبس خيتيبل زغناس نشكرا مسجد النجارا مركز النجارا جيت لكيتفو موكرا موكرا مت وإليه ترجعون كما مساد فهمتني أبا نغر إتلبفني صبري في أبا إتبلفني شكري لا شو إيش تبيا وإليه إيه ترجعون كما مساد فهمتني هي كما مساد فهمت إيه تكوجي أن دبسي أبسي ثواب قلمي سورة نبلسي شكره سواب قلمي سورة ناوية جيبر اندن ديسو براكنا يتمالي اندن ديسو هقوما سخنة جيرمت ابو ان سلاسين نخنة وان مركز مدقيدة جاري شكرين فدان چنك اندن دوي تايم ربي ستين فدينيتي سي خنة ربي سياقا جلچو بونو خنة ربي ناوقا جلچو مالي اكنا يتمالي هقو سخنة غان يادت ما لي في يد النبي تا جرى غرقدة خبراء خناس بالبلاور خبراء أو تغرقدة ورا داديك أبو خان ورا أأوك أبو خان ورا أأو حرام التنيا توكم إلكي حرام التنيا توك أبو خان خناس بالبلا ملين راميت خونا سجلوا ما فردو أجر تسجلي لاقا خيث أدوب بتنتن اور كبار كسي اسون لا غانا سون غاريمت سغلي فرديسني يعني دوركا شرياس سغلي فرديستينا سوين سغلي تيتما سوين جيتشون مال ها غرتيمي ورخانا سيب بالبل ور سغلي فرديسي اسوسن حلو غزمت سغلي فردو اسينا سونتن غافا مسكينا سنا سينا سوقنا غيزي تجارو مي اسخينا سو جي جي اما صاحب ني جيرم اون جيرم خنا فنيو سدي جلا بسيه صابر اتيولي صاحب خنيا اتيولي جماعه خنيا سنجا وجد لينا سنجا كزيمي حما بر هورين ايه هوريونو خنيس ابو بكر فا وجن تاغن وابو عبد الرحمن بن عوف فاو جنتو آغان وقت جبر خورو مغانا وبيد سيغاني ابو بكر فاو جنتو سيغاني كم ابو لو فاو جنتو سيغاني ابو ربي يا ربي ورينين فدا تقو بنا من ايدات تيكي جيبر تقو يا ربي بر ايد ربي وجي والاقر ريجي ابو ربي وجي والاركون انتاتو ايقا منام ربي اركون انتوبر نمشي منام عن ربي أركجي نخجبي منام عن النبي أركن نتا أمي فأقد رأني إيه حقا نمني منام عن أركي لقمنا أركجي أماجي فإن الشيطان لا يمتصل لا يتمثل له لا يمتصل لا يتمثل بي شيطان نفك كيف عندن دهوجي لكن ربي يوجي ربي موسى أمبان هو يركني قارون سن أكاك آرون سن نخن نتيتي إرانا أقب ستي دابو في فولنا يا شفتي متين جاني
Ini kan arun sam. Iran agam sini, dah boful nanya cipte mitinjaniya. Sila kam sinja anje indevisa. Sila kini anjo ni beri tajeh aje. Hi, enan. Sila kini anjo, atu wayne dendam tehi, wayne ham bifte. Rabbi, abenya kak arun khannef. Hakak arun sam birai full nanya cipte. Full nanya cipte. Dubareo. Khamtur Rahma Isa khakkazik abenya kak arun san arkate Rabbi shakar insani rahma ha Malib jannah la in shakartum La azidannakum shakar Fuli mi khitfo mi ti khitfo khitfo ultum yata sila nyata turu Kazimi sila shakari Dubareo Alam tara atin agarri Agar tewa jai bangoni Ilal malai gamain agarri Tuta من بني إسرائيل إلى من إسرائيل راتان من بعد موسى زمن موسى بودا إيه توتسن أجرت لالتي أجاي بانغوني زمن موسى بودا إذ قالوا ويتجعل لنبي لهم نبي كساني تنجان إبعث لنا إيه نجر نوشومي ملك موتي تكون نوشوميا Mauti tak konusum, hoggana tak konugodi, nukatil ni lola fi sabilillah, kararabi kesal lola ya, jangan, mejerahkan alati ajaibon gotu hiya, alam taraatin agarri, agar ti ajaibon gotu, ilal malai gama tuta, min bani Israel ilman Israel ratan, min baadi Musa ega zaman Musa budan, eh? إذ قالوا ويتجعل لنبي لهم يبعث لنا نبي كساني تنجع نشوم ملكا موتي تكون رشومي هي وقنا نقول وقنا نقاتل لله نتي موتي سنجلت لله موتي خنجل لله في سبيل الله خرى ربي خيسر لله آجانين قال جئن دبا نبي كساني خل هل عسيتم إيه نخجلتني إن كتب عليكم الكتاب يودرك أما إسن الرقل أمي للي ألا تقاتلوا لولو أبو نخجلتني هي يا رب لولا أما إسن خرانو قولي موتي تكون شومي موتي تكون جلا إجاك أبني لولا يتنخن يو لولي خون ديرك أما يسين رقودم إخا ديرك أما فردي يسين رقودم لولو أبو نخا جيرتنيه يا جين قالو جان وما لنا إيه سبب مالك أمنا سبب مالك أمنا ألا نقاتل خلو الليف سبب مالك أمنا مكناني نتلو الليف ماليا مكناني نتلو الليف مال في سبيل الله خلال ربي خيسا مكناني نتلو الليف ماليا سبب مالك أبنا خان نتلو الليف وقد أخرجنا حالا بافم نجرون من ديارنا كأتين خيسا بافم نجرون وأبنائنا إلمان خيسا خيسا بافم نجرون حالا خانان سببني نتلو الليف مال تجرايا سببني مكناني نتلو الليف مال تجرايا خيلمان خيسا خيسا بافم خاك ايتي نغيسا ايرتي نغو دانسي سيجرت مكناني نتلو الليف نجراهيا اكام تلو الليو نلو اللمال جانيا فلما كتب عليهم الكتاب جتني ايه نلو التنغا الله انغافتين ويأكان غوغون ويأكان ايه جان دوا اكازي ايه مرحبا هم فلما كتب عليهم الكتاب هجوما درك أما إنسان الرجل اللي للي درك أما الرجل أمي فردي رته هاي ديما لولا عند خي سنيف كسي ما كذمت إدو جسني تبي أخا ديما تك أي جسني جولي جسني خي تبي أي شون خا درك أما هجول للي الرجل أمي تولوا نيد إنسان إلا قليلا منهم نمتك أوسان راته ملي ليسنيا
Sahabat saya dah lalu hati. Lola? Ani mo. Ya Rabbi walin nak. Walid diigi wa guta kaitami. Khadura fige khabe darbu hati bar. Kawena gudomt. Sifakate. Ya bo je ilal. Ya bo. Kawena tamabarati. Ana kafete na gori kawu matana na galla kisi je bar. Oso jemu sobensi raka be kore sobensi. Sodata ko way ol garagale so be satew namase barni ya bo qawenta mabarati ya bo qawenta mabarati nan isani ana kabete na godi jebar bodo gu ikifate kallal hono so be za kabele kore kabele sodata garte akana bar ya rabbi lo fi dinjilal falamma kutiba alaihimul qital وقولوا لي سان رجلك أما قدر إيه قالوا جان وما لنا إيه سبب مال تونجرا مكنات مال كمنا الله نقاتل خيل الليف في سبيل الله خلا ربي غز خل الليف ما سبب مال كمنا يا إيه وقد على أخرجنا بافم نجرون من ديارنا كيتني خيسا بافم نجرون ما نخيني خيسا مورته ني خيسا بافم نجرون وابنائنا المان خني خيسا بافم نجرون مي مكنات مال قمنا خلل الليف سبب ني نتي لول الليف ني جراهيا نمني علمو دبي منسا دبي اما بوجه مال راجرات هيا ما راجرات ديمنيت مو دمو ملي ابوتا ابدا اني دمنا ايه جاءنيا الا فلما كتب عليهم القتال وقولوا لي ساني رديرك أما قدم ربي فردي تقولي دولا جئي رقولي تولوني تأيسان إلا قليلا منهم تقو ساني راتي مالي ردو ساني نتأيسانيا نمي قسان نمكم سديتم تقو مالي والله عليم ربي نبيخ بالظالمين الظالمين نبيخ آيا وروان جن نيسان وان جئسان نقول نبيخ ربي وقال لهم نبيهم نبي كساني نجين إن الله قد بعث لكم ربي إسن رشومي تعالوت إسن رشومي ملكا موتي قد إيه تعالوت إسن رشومي ربي تعالوت قالوا جان أن يكون له أكمت إسافتها تعالوت فأكمتها له الملك موتما علينا نرت يكم إسافتها كم تعلو تنرت موتي تهايا ونحن أحق بالملك نتيوها قورة تهايا موت ما منه إسر نتيتو موت ما حق قورة تهايا أكم تبو بر إني ولم يؤتهن خنمني ساعة من المال إيه هريب اللان خنمني إني قبين يقدان قبويا مسكينة هي إيسا خنا نتي الرجراوي كم تدوبا ولم يؤتا خنمني ساعة من المال هوري قدان خنمني هوري قدان قبو أبين يانو نغجرا أكم تي نتيتو نرتشو ممايا نتيتو إسر موتم ماتا ها قولة تايا قال جئين دوبا موتك إن الله ربيتو استفاه عليكم إسن رتفليا ربي إسن رتي أكموتيتو إسن رفلي أجي ربي تنين مودي إساقنا أجي ربي تنين مودي ربي تو إسن رتي فليا قال جي إن الله ربي تو استفاه فلي عليكم إسن رفلي موت ما فا موتي داف ربي إسن رفلي أنا لين أجي ربي تنين إسا إسن شوميا وزاده ربي ندبله في قرباخنا بسطة في الجبس في الجسم جبين بسطة في العلم انا قرر بلنا علمي دا دبله علمي بلقب علمي جيسو بيتي بلچن بيتي تجايلو حواسه اتي بلچن علمي كنا خنه في ربي وزاده ندبله بسطة في العلم بلنا علمي دا دبلي فيها علمي بلوقب علمي جيسو
biyya ittiin hoggonan, biyya in agarre itti hoggonan kana ideef rabbiin wal jismi qaamaas ni kanneefiya. Nama laala mul'atu yaa, nama laala mul'atu dhaabbana dhaabbina ni qaba qaamni isaa guutu. Dubbatu ni dhagahama, beekumsaan haasawa, laalanis ni mul'ata, bareedumina qaamaa qaba. Mootiin gizee akkana ta'e bareedaadha. Mootiin haa gizee haasawus haasawun isaa haa beekumsaan. Si fayyisu hin jiru, haasawun isaa beekumsaan. Biyya tana qabbaneessu. Beekumsa qofaa miti zaahira kanaanillee haa mul'atu. Hagiz ija nama guutu, halaalaan mul'atu, ha dubbatu, dhagahamu. Amma rabbii waan meeqa kanneen hojjetan? Waan isin hin qabne qabaa hin dhufu. Dubbiin maallaqa mitii yaa? Maallaqa bira hin jirtu. Dubbiin beekumsaa fi akkasii bara. Mootiin tokko tokko addunyaa irra jiru gabaabaadhaan agarre. Firraa buusuu qaban manni akkasii. Ahmad Diinnajaad fa'a. Habiyya shi'aa san garsee haduraanii san hangana gahaa bara. Walleessa nasiibuma itti irra bu'iinsa. Akkasii atuu bara atuu gizee akka laaltu isa mootiin keenya kanumaa jettaa bara. Atuu mootummaan keenya kanaa jettu. Gartee bee inna Allaaha astafaa aleekum wa zaadahu fi bas'atan fi ilmi rabbiin ballina ilmiidhaa dabaleef wal jismi. Qaamaas hanneefi rabbi qaama bareedaa. Akkana jechuun laalan ni mul'ata, dubbatullee ni dhagahamaa jechuudha. Dubbiin horii miti yaa, dubbiin beekumsa mokam. Wallaahu yu'tii mulkahu, rabbi mootummaa isaa ni kenna. Mayyashaa'u nama fedhe kennaa rabbi. Kanaafuu isa kenneeti qeebalaayaa. Wallaahu rabbiin waasicuun kennaan isaa balloodhaayaa. Kennaan rabbi balloodha. Mootummaa malees kannaan biroo haftee hin hafne. Sheekummaa jira akkasiimi, nabiyyummaa jira akkasiimi. Kannaan rabbi hedduudha. Kaan injineera, kaan dooktora, kaan qotee bulaa qonna beeka, kaan hin agarre naggada daldala beeka. Wallaahu waasicuun kannaan rabbi bal'oodhaa bara. Waan namni tokko harka ta'e irratti onni injiin. Inni dooktoraami adiis injineeruma ta'e waan jiru kannaan rabbi bal'oodha. Ta isaa tana na sadiin asis kannaa biroo rabbi sii kannaa. Akkasiimi aboo wallaahu waasicuun kannaan rabbi bal'oodhaayaa. Mootummaan tasaati isinillee firdii shanqoo isin haa godhuya. Firdii shanqoo fi liqa bambarii fi kantiibaa fi kunillee hafe moo nafne bal'ooma bal'oomiti. Wallaahu waasicuun kannaan rabbi bal'oodhaayaa. Kannaan rabbi bal'oodha. Namicha kanaa maaltu kenname? Mootummaa isaa kennamte isinillee ta biroo isinii kennu yaa. Aliimun ammallee nama hin agarree mootuu nama hin agarree mootummaa tanaan bareedu rabbi ni beekaa yaa. Nama mootummaa tana irraa bareedu mootummaa tanaa irraa tolu rabbi ni beekamuun beeku. Ka hawaasaa fayyadu rabbiin ni beekaa je'een duba. Waqaala lahum nabiyyuhum je'een duba nabiyyichi isaanii inna aayata mulkihii mallattoo mootummaa isaa. Akka jechaaniin haya namtichi kun mootii tahuusaa mallattoo akka rabbii nu filuusaa. Wastafaahu aleekum jenne rabbii isin irra file hin jenne rabbii nu filee mootii godhee nurra shuumuusaa. Mallattoon takka dhuftuu jaalli. Mallattoo barbaanna. Mallattoo. Hogguusarra kije waqaala lahum nabiyyuhum. Nabiyyichi isaanii je'een duba inna aayata mulkihii mallattoon mootummaa inni mootummaa tahuudhaa. Mallattoon inni mootii tahuudhaa. Ayyaatiyakum taabuutu sanduuqni isin dhufuudhaaya. Sanduuqni isin dhufuudha. Fii sanduuqa san keessa. Sakiinatun sabaanni ka jiru. Sanduuqa keessa sabaanni ka jiru. Min rabbikum rabbii keessan biraa sanduuqni isinit dhufu.
صندوق سبان خسجر وبقية حنبان مما ترك آل موسى حنبا وري موسى لكس وآل هارون آلين هارون هلكس حنبان صندوق خسجر إسنت فودات تو ملتود آية ملتود صندوق حنبان مال حنبان أتش خسجر صندوق أسان خيسة جرمال أولي موسى فا صندوق أخان خيسة أولي موسى فا جر هجو موسى فا غرتي هجو موسى فا أولي موسى فا خانا أتش خيسة جر إفي سباتا دور نغر ري هجو أمني بني إسرائيل تقو باروك إيه تقو باروك إيه موسى صندوق أخان في دي برخايا صندوق خانة تفيدة وقو صندوق خانة تفيدة تباني نسبت قلب إنسان نسبت في سكينة سنجنة صندوق خانة يوسف بنا سباتة تقرقت سباتة صندوق خانة تجرى دور موسى حركة وقو جيقو فدي قندقون وماني بني إسرائيل خمبر موسى جدول دي بني بيتني هدول دي بني مي وقو تقو يلا جيقو فدن صندوق خانة تفيدة موسى وقو صندوق تفيدة قلب إنسان نسبت تنافو في سكينة تنجي صندوق سنخيس سباتا جرايا أياتيكم سنندو فود التابوت صندوقني في سخيس سكينة سبان نجر من ربكم ربي خيس برا سنندو فود وبقية حنبان صندوق خيس سنخيس جرت حنبان مما ترك آل موسى وري موسى لا لكس وجو موسى فا أولي موسى فا وآل هارونا وري هارون لكسي اسنت نفود آية تحمله الملائكة ملائكان بعد التفد صندوقها ملائكان بعد التفد صندوقنا اسنت نفود آتو قربان خم موتي تهود آف ملتو آية إن كنتم مؤمنين يوضو قمتنا مربي قم ستاتا ملتو تن أقرتني ملتو تن أغرتني تو إن كنتم مؤمنين يؤدوا قمتي نما ربي دقوم ستاتا نغر ري خنو سمدو رخنو سنتو فود آجين أبو سعدابنو سانجي سمي سبحانك اللهم وحمدك نشهد أن لا إله إلا الله سوفرك اللهم